بعض علماء دیوبند وی میلاد شریف نشتے، بدعت تے تپوس تے شوی، بعض وی میلاد شریف شتے. رونو دا خبر دماغ کی کلاو یاد ساتای چی چرت علماء دیوبند میلاد مخالف ندی. کسو کوئی چی علماء دیوبند میلاد نمانی دا اصل کے دا علماء دیوبند دا کتابونو مطالعہ نہ کړي. علماء دیوبند چی میلاد نمانی اغا میلاد نمانی چی کم کی قوالیانی، کم کی لکان گڑی گی، کم کی خزی راجی، کم کی دکڑی و باجی وی دیتا منگم روانہ دا شریعت خلاف میلاد تا سو کم روانہ ہوئی. دا پا ہندوستان کی دی زما خپل استاد محترم استاد العلماء شیخ القرآن والحدیث حضرت حمداللہ جان داجوی دامت برکاتهم وفیوزاتهم العالیہ ما تے پخپل تپوس کرے کہ دا دا امام زکریا رحمہ اللہ شاگرد ہے او اسم حیات تے اللہ دے والا ڈیر جندور کی ما تے پخپل تپوس کرے چھ قربان بعض علماء دیوبند کتابوں کی لکھی چھ ناروا دے، بعضو کی لکھی چھ روا دے. وہی بچیا چھ علماء دیوبند پا اغا میلادون رد کرے چھ کم پا ہندوستان کی دی اگے کے با منکرات کی دو پای کے با قوالیانے وی اکی با سڑی او خزی او زیو اگے تا سک روا وی. رونو دا سے میلاد چھ دا قرآن کریم تلاوت پا کیوی، دا رسول اللہ مبارک صفات پا کیوی، عالم صحیح روایات دروغ نا عالم پا کی صحیح روایات بیان کی دا چھ سوک کلمہ وی دیتا ناروانہ وی دا یاد ساتھ آئی. دا دا علماء دیوبند عقیدہ دا. اشرف علی تانوی رحمہ اللہ دا ٹولونا اخیری یو کتاب لکلے بیا رست وفات شوے دے، دا غنم دے بوادر النوادر، بازار کی ملاوی گی عام بوادر پاگی تے تپوش شوے دے جسے بعض خلق کوئی چی میلاد شتے علماء دیوبند وی او بعض علماء دیوبند وی میلاد نشتے. دا سنگا مسئلہ دا من خو پوئی نشو اگر طویلی دی چی علماء دیوبند وی چی میلاد نشتا نو دوی نظر کرے پا مفاسد و بادے اگر میلادونو تے قتلی دی چی کم کے مفاسد دی او چی وی میلاد شریف شتے دے قتل کری نظر کرے دے اگر میلادونو تا چی مفاسد پا کی نشتے قتل حاد مفاسدونا اگر وی چی کم میلاد کے مفاسد نہیں چرت علماء دیوبند اگین انکار لگا. او دا طول علماء دیوبند رئیس الطائفہ ورطوئی امداد اللہ مہاجر مکی رحمہ اللہ اگر دا وہ مسئلو فیصلہ کرے دا بازار کی کتاب ملاوی گی فیصلہ 7 مسائل باقی یو مسئلہ دا میلاد شریف اغم داوئی چکم میلاد شریف کے منکرات نہیں سرد تخصیص رواد پر ربیع الاول کے تخصیص قویم رواد اس پر جوندو علماء کی پا پنڈائی کی ہزاروی سیب دے اد امام زکریا رحمہ اللہ شاگرد میلاد شریف کئی دا ٹول اور پسی تلیو چی میلاد شریف بن کا اگر ما خپل پیر سیب دیدے رہے امام زکریا رحمہ اللہ چی میلاد کئی زی میلاد نہ بندو اس یو سڑے پنج پیرے یو زان تا دوی بندی ہوئی اگر منگزی موار نہ یورو رہا از منکار نہ دے زمان الحمدللہ خپل عقیدہ ما تا استقبل استاذ خودو مفتی فرید رحمہ اللہ زمان استاذ دے دا زمان ادریس شیخ صاحب دا زمان ساتزہ دی دغا علماء دیوبند زمان دا سر تاجون دی طول علماء تا الحمدللہ من دا قدر و دا احترام پا نظر گورو او دا علماء سپکاوے نکو خو عقیدہ رونو زمان دا دا و آخر دعوانا الحمدللہ